آه قصه قصه قصه، نون و پنیر و پسته. سلام دوست خوبم، من اومدم با یه قصه قشنگ دیگه. آماده ای؟ پس بزن بریم. اسم قصه امروزمون هست ببای سبزه کجاست؟ این ببای آبی است، اینم ببای قرمزه، اینم ببای حمومی، این یکی هم ببای تخت خوابی. ولی ببای سبزه کجاست؟ این یکی ببای لاغر است، اینم ببای توپل مپله، اینم ببای تاب تابی، این یکی هم ببای سرسره‌ای. ولی ببای سبزه کجاست؟ این یکی ببای بالاییه، اینم ببای پایینی. اینجا رو ببین، ببای آهنگی. اینو ببین، ببای دلقکی. ولی ببای سبزه کجاست؟ این ببای آفتابیه، این یکی ببای بارونیه، اینم ببای ماشینیه. اینم ببای قطاریه. ولی ببای سبزه کجاست؟ این یکی ببای بادبادکیه، این یکی ببای موجیه، این ببای ترسیده، اینم ببای شجاعه. ولی ببای سبزه کجاست؟ این ببای نزدیکه، این ببای دوره، این ببای ماهه، این یکی ببای ستاره است. ولی ببای سبزه کجاست؟ اینجا رو ببین، چقدر ببایی، ببای بالونی، ببای دوچرخه‌ای، ببای رقصی، ببایی که از سر کار برگشته، ببایای چایی، ببایای شنبازی، ببایای دستگلی، نیوه‌ای، پرنده، ببای گرگرو، ببایای آکروبات باز، ببای ماهیگیر، ببای شنایی، ببایای تولدی، ببای رقصی خوشحال، ببایی که تو آب داره خودشو نگاه میکنه. ولی ببای سبزه کجاست پس؟ واقعا ببای سبزه کجاست؟ بیا با هم دیگه آروم برق بزنیم و یواشکی نگاه کنیم. اینجا رو ببین، ببای سبزه اینجاست، گرفته خوابیده. بیا بریم ما هم بخوابیم. پس شب بخیر دوست خوبم. اگر دوست داری بازم با هم کتابای جالب و هیجان انگیز بخونیم، یادت نره به بزرگترای مهربونت بگی که این ویدیو رو لایک کنن و عضو کانال کتابانو بشن. راستی دکمه زنگوله هم فراموش نشه. تا قصه بعدی، خدا نگهدار.